پیارے پیارے عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کرتا ہوں آپ حضرات خیر و عافیت سے ہوں گے۔ اللہ رب العزت کی بارگاہ میں دعا ہے مولا آپ تمام کو شاد رکھے، آباد رکھے۔ پیارے دوستو، آج کی اس ویڈیو میں ہم آپ کو قرآن مقدس کی ایک ایسی مبارک اور بابرکت سورت کا وظیفہ بتانے والے ہیں کہ اگر آپ حضرات اس سورت کو سن لیتے ہیں تو اللہ رب العزت آپ کے کاروبار میں، آپ کی دکان میں، آپ کے مکان میں بے پناہ برکتیں عطا فرمائے گا۔ پیارے دوستو، ہمارے کوئی بھائی یا بہن ایسے ہیں جن کے کاروبار میں ان کے دشمن نے بندش لگا دی ہے، یا ان کے اوپر جادو کرا دیا ہے، یا ان کے گھر میں بندش لگا دی ہے، یا ان کے اوپر یا ان کے گھر والوں کے اوپر جادو کرا دیا ہے، تو پیارے دوستو آپ حضرات روزانہ اس سورت کو سن لیں۔ اللہ رب العزت سننے کی برکت سے آپ کے اوپر سے، آپ کے گھر والوں کے اوپر سے، آپ کی دکان سے، آپ کے مکان سے ہر طرح کی بندش کو، ہر طرح کے جادو کو دور فرما دے گا۔ پیارے دوستو، آپ کے گھر میں چھوٹے چھوٹے بچے ہیں اور انہیں نظر لگ جاتی ہے، کبھی آسمانی نظر لگ جاتی ہے تو کبھی زمینی نظر لگ جاتی ہے، تو کبھی کسی بندے کی نظر لگ جاتی ہے، آپ حضرات روزانہ اس سورت کو پڑھ کے اپنے بچوں کے اوپر دم کر دیں، انشاءاللہ اللہ رب العزت آپ کے بچوں کی ہر طرح کی نظر بد سے حفاظت فرمائے گا، آپ کے بچے ہر طرح کی آسمانی نظر سے محفوظ ہو جائیں گے۔ پیارے دوستو، اگر آپ کی کوئی ایسی دعا ہے جو آپ رب کی بارگاہ میں مانگتے ہیں لیکن وہ دعا آپ کی قبول نہیں ہو رہی ہے، آپ کی وہ دعا پوری نہیں ہو رہی ہے، آپ کا کوئی ایسا کام بگڑا ہوا ہے جو بن نہیں رہا ہے، آپ جس کسی کام میں ہاتھ لگاتے ہیں وہ کام بنتا نہیں ہے، بگڑ جاتا ہے، آپ حضرات اس سورت کو سنیں اور اللہ رب العزت کی بارگاہ میں دعا کریں، انشاءاللہ اللہ رب العزت آپ کے کاروبار کو بنا دے گا، آپ کی دعا کو قبول فرما لے گا، آپ کا بگڑا کام بن جائے گا۔ پیارے دوستو، بہت ہی زیادہ پاورفل سورت ہے، آپ حضرات اس سورت کو ایک مرتبہ ضرور سنیں، اور سننے کے بعد میں آپ خود اپنے ماتھے کی نگاہوں سے یہ چمتکار ہوتے ہوئے دیکھیں گے کہ آپ جو بھی دعا مانگیں گے اللہ رب العزت آپ کی دعا کو قبول فرمائے گا اور آپ کے کاروبار میں بے پناہ برکتیں عطا فرمائے گا۔ پیارے دوستو، چلتے ہیں سورت کو سن لیتے ہیں۔ سورت کو سننے سے پہلے آپ حضرات سے ایک چھوٹی سی التجا ہے کہ اگر آپ نے ابھی تک ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا ہے تو چینل کو اپنا سمجھ کے سبسکرائب کریں۔ اللہ رب العزت کی بارگاہ میں دعا ہے مولا آپ تمام کی حاجتوں کو قبول فرمائے، آپ کو ہمیشہ شاد رکھے، آباد رکھے۔ دوستو چلتے ہیں سورت کو سن لیتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذین کفروا وصدوا عن سبیل اللہ اضل اعمالهم والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم الذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها
ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم. إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار، والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم. وكأي من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم. فمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا أهواءهم. مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم. ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين تبع الله على قلوبهم واتبعوا أهواءهم. والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف. فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم. فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم. فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم. أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم
ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم. إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم. فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يتركم أعمالكم. إنما الحياة الدنيا لعب ولهو وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم. إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم. ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء. وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم. صدق الله العلي العظيم.